جیسا کہ تساں پتہ ہی ہے، چاچے نواز ہوراں نے داندے کندی سی ہے پوزیشن، او وی فرسٹ۔ بہت ہی بڑا میلہ سی ہے خطہ پٹھوار وچ، اتھوں انہاں پوزیشن کندی ہے۔ تے داند پہلی واری دوڑیا، جیسا کہ تساں پتہ ہی ہے، انہاں اے داند جا کندا سی نا، 2 کروڑ 18 لکھ نا کندا سی ہے۔ جسا اے داند تماشے دوڑیا نا، جسا اس پوزیشن نا چاہی نا، تے سارے ریکارڈ اس تروڑی اڑے۔ تے جیڑے اس نے پر پیسے لگے سن نا، 2 کروڑ 18 لکھ، اے اس پورے کری اڑے۔ تے باقی بغیر تساں کی لیٹ کیتیاں واں جلنے آں چاچے نواز ہوراں نے ڈیرے تے اور تساں کی چیک کرانے آں کہ داندے نی فرسٹ پوزیشن کسے سیلیبریٹ کیتی گئی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی۔ تے اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں نی بنی پر۔ پچھلے دناں اتھے بارش ہوئی ہے، جس نی وجہ سوں کافی زیادہ بنی وچ پانی آیا، مال ڈنگر وی آئی رہیا اتھے پانی پینے واسطے۔ بنیاں ویسے کم ہوئے یا نہ ہوئے، گرمیاں وچ اتھے ہر ایک جانور اچھنا ہے اپنی پیاس بجھانے واسطے۔ باقی کہ میں چیک کری رہیا سا کہ اتھے ترے سوں چار کچھوے میں تکے پانیاں وچ ڈھلے۔ جیسے میں اتھے آیا نا، او کچھوے چھال ماری نا تے نیچے چلے گئے۔ میں آخنا می کسے دے موقع دینا تے میں انہاں نی ویڈیو بنا۔ تے باقی اج نا موسم تساں چیک کرو ہے، دھندلا ہویا ہوا ہے، بارش بننی پئی ہے۔ دعا ہی ہے ساری کہ بارش ہوئی جا اور موسم اور خوشگوار ہوئی جائے۔ اگر بارش ہوئی ہے، جس نی وجہ سوں دوا تریا دیہاڑا ہے، موسم کافی زیادہ خوشگوار ہے۔ اگر ہور بارش ہوئی ہے نا، تو موسم ہور زیادہ خوشگوار ہوئی جاسی ہے۔ جیڑی تھوڑی بہتی گرمی ہے نا، او وی ختم ہوئی جاسی ہے۔ لو جیڑی چلی رہی نا، او ختم ہوئی جاسی ہے۔ تو باقی ہے ماشاءاللہ تساں چیک کرو، ساڑا گراں، ساڑا پیارا گراں ہیری بالا۔ ساڑا ہمیشہ جیڑا انٹرو ہونا یا ویڈیو نا سٹارٹ جیڑا ہونا نا، او اسے بنی سوں اور اسے گرائیں سوں ہونا ہے۔ کیاں کہ جب تک اساں اپنے گرائیں سوں ویڈیو نا سٹارٹ نہ کرنا، تب تک ساڑی ویڈیو پوری نہیں ہونی ہے۔ موٹر سائیکل اساں بیٹھے ہاں تاں آئی گئے ہاں اساں چانی گاؤں وچ، یعنی کہ سچیاں لوکاں نے گرائیں وچ۔ تاں تک ماشاءاللہ تساں چیک کرو جی، سچانی آلیاں نے گھر ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے گھر۔ جتھے ولایتی ماحول ہے، اتھے دیسی ماحول وی ہے، تے جتھے دیسی ہے، اتھے ولایتی ماحول وی ہے۔ اے ماحول بہت ہی خطرناک ہے۔ اتھے جسا وی اچھو نا، بریکاں لازمی ماری کنو ہے، ہارن لازمی ماری کنو ہے کہ اگوں کوئی آئی نہیں رہیا۔ ماشاءاللہ تساں چیک کرو ہے، پیارے پیارے خوبصورت خوبصورت بنگلے جیڑے اتھا بنائے گئے سچانی گاؤں وچ۔ ماشاءاللہ جی، میں نے کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ سچانی آلیاں نے بنگلیاں نی، سچانی نے لوکاں نی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی، اس اساں اٹھے آں، آئی گئے آں اگے اساں شہر نی جانب، چوک نی جانب۔ اتھا تساں چیک کرو نا، ماشاءاللہ رونقاں لگیاں ہویاں، تے پاپے ہوراں لائے ہوئے ریڑھی پر امب۔ امباں نا سیزن آئی گیا جی۔ ٹور ہے سارا اگے دنگلی روڈ ہے پر۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، رونقاں۔ کتنا زیادہ رش ہے۔ اتھا جا رش ہے نا، عثمانی سپر سٹور نی وجہ سوں ہے کہ اتھا عوام رکنی ہے، شاپنگ کرنی ہے جی۔ واہ جی واہ۔ میں نے کیا ہی بات ہے جی، اوئے ہوئے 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 ہوئے۔ تو باقی آپ ماشاءاللہ تساں چیک کرو جی، رٹے آلیاں نے چواڑے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے چواڑے، جس نی وجہ سوں اے رٹا مشہور ہے اور جس نی وجہ سوں اسی آخیا جانا جی امیراں نا گراں۔ گراں۔ اور سناؤ؟ الحمدللہ زبردست۔ پونڈ شونڈ پئی جاندے نے؟ پونڈ؟ ہاں ہاں۔ پونڈ تے کونی، اساں ڈالر کمانے آں۔ یوٹیوب والے ڈالر دینے نا۔ امیراں نے گرائیں چ آیا تو پونڈ اتھا چلنے نا۔ چلو پونڈ لبھی جاسن، کوئی مسئلہ نہیں۔ باقی اساں جائی رہے ہیں جی چاچے نواز ہوراں نے ڈیرے تے، جیسا کہ تساں پتہ ہی ہے چاچے نواز ہوراں نے داندے کندی سی ہے پوزیشن، او وی فرسٹ۔ بہت ہی بڑا میلہ سی ہے خطہ پٹھوار وچ، اتھوں انہاں پوزیشن کندی ہے تے داند پہلی واری دوڑیا، جیسا کہ تساں پتہ ہی ہے انہاں اے داند جا کندا سی نا، 2 کروڑ 18 لکھ نا کندا سی ہے۔ جسا اے داند تماشے دوڑیا نا، جسا اس پوزیشن نا چاہی نا، تے سارے ریکارڈ اس تروڑی اڑے۔ تے جیڑے اس نے پر پیسے لگے سن نا، 2 کروڑ 18 لکھ، اے اس پورے کری اڑے۔ تے باقی بغیر تساں کی لیٹ کیتیاں واں جلنے آں چاچے نواز ہوراں نے ڈیرے تے اور تساں کی چیک کرانے آں کہ داندے نی فرسٹ پوزیشن کسے سیلیبریٹ کیتی گئی ہے۔